بلوچی قصہ ءِ روایت چی، بلوچی آزمانک کہ نبشتہ کنگ بوتا، آ گیدی قصہانی یک ریفائنڈ شکلے یا کہ نوکیں دور ءِ لبزانکی چست ءُ ایرانی پیداوارے؟ آزمانک استیں، گیدی قصہ ءَ تو گوشت نہ کنے کہ آئی ءِ بلوچی ءِ توکا تسلسلی، بلکہ تسلسلی نئے، بلوچی ءَ کہ استیں آزمانک سے دگہ دیما اتکا۔ او اگاں تو مجموعی صورت ءَ کہ آزمانک ءَ زورے تو آ داستان ءَ چہ انسان ءَ کسے سفر کتا۔ او مئے کرا پدا داستان کسے ایش کہ دگہ شکل ءَ کسے گوشگ بی۔ او آہانی کرا دنیا ءَ کستیں 2000-2000 کسے پیج ءَ داستان کسے مخلوق ءَ نوشتہ کتگاں، آہانی توکا انسان ءِ واہگ یا جاگہے بال کنگ ءِ واہگ ایں، جاگہے کستیں سپر پاورانی گوما کستیں مڑگ ءُ قوت ءِ کستیں واہگ ایں، جاگہے کسے دگہ خواہشے کہ آ دل ءَ کسے دارتی آ تو کسے بیان بوتگاں، او بال کنگ ءِ یا کجام حوالہ کسے آئی ءِ واہگ کسے بوتگاں، داستانانی توکا بیان بوتگاں۔ بلے کستیں من گوں تئی گورا کستے کہ تو بلوچی ءِ نیمگا بیاہاں تو بلوچی ءِ توکا داستان یا اے شکل ءَ کسے نہ ایں۔ پرچا مئے داستان یک ایشیں کہ منظوم ایں و دومی ایشیں کہ مئے داستان حقیقتانی سرا مبنی آں۔ گیشتر کستیں واقعہ کستے حقیقتاں۔ آ دگہ گپے کہ رندا مردماں چکو ما ساری ءَ گو کہ وتی تب و مزاج حسابا پر کناں کتا یا اورل ٹریڈیشن بوتگاں، آں توکا چینج اتکا، تو چینج اتکگاں تو اتکگاں، بلے کستیں آئی تسلسل نہ ایں، بلکہ مئے کرا کستیں آزمانک ءِ جند ءِ بندات کسے 51 ءَ چی بی۔ 51 ءَ ہمے زمانگ ءَ کہ بلوچی ءِ توکا نوک تاکاری ءِ کسے یا سلسلہ شروع بی، اومان ءِ شکل ءَ کسے مردم ءَ خیر محمد ندوی بی یا کسے سید ہاشمی وغیرہ کسے آنی ٹیم بی، آ اومان ءَ کہ کشاں گڑا ہمودا کسے بلوچی کسے افسانہ ءِ آغاز بی۔ اودا کسے ہم ہما اردو ءِ اثراتاں چے کیت ایں۔ آ نہ تئی داستان ءَ چے کہ نہ کستے آ ڈائریکٹ تئی کسے گیدی ءَ کہ۔ البتہ اے ہستاں کہ اودا کردار وغیرہ کسے ملاں، اودا بھی گیدی کسان تو کبھی کریکٹراں یا کسے پلاٹاں، اے چیز تو ہستاں نزدیکی، بلے کسے تسلسل آئی ءَ نہ ایں، آئی ما تسلسل گوشت نہ کناں۔ و ہمے دورا کسے مئے قصہ کہ بندات بی، گڑا اے دوران ءَ اردو ءِ توکا، چونکہ اردو ءَ کہتے ہیں، اردو ءِ توکا ما ہمے گنداں کہ ترقی پسند ادب وتی عروج ءَ ایں۔ بلکیں تو بگو نوں ہمینچو عروج ءَ ایں کہ چدو آدم آئی ءِ زوال شروع بوگ ءَ ایں۔ تو مئے گیشتر کسے مردماں اگاں ترجمہ بھی کتا تو ہمے چیزاں ترجمہ کتا کہ آ ترقی پسند سوچ یا فکر ءَ گوں نزدیک بوتگاں، و آ کسے لکھتا بھی ہمے فکر ءَ گوں لکھتا کہ اچھیں کسے کردار دیما آڑتا، ادب ءَ را کسے جھل ءِ مردمے کسے مسئلہ کسے بیان کتگا۔ چونکہ داد صاحب جاگہ لکھی کہ ما وتی کردار ہنچو پینٹ کتا کہ معتبر و میران کسے ما بالکل اچو گوشتگ چو مردم نہ زاناں، ہمینچو کسے مردم ءَ را نفرت بہ بی شن سرا، ہمے وڑیں شکلی کسے ما شن پیش داشتا۔ نوں گوشگ ءِ مطلب ایش ایں کہ مئے کرا کسے اردو ءَ چی اتکا، اردو ءِ اثراتاں چی اتکا، ڈائریکٹ کسے آ تسلسل نہ ایں۔ داد، قصہی لبزانک ءِ سر تئی یک جوانیں نگاہے۔ تو زیکین و مرچیگیں بلوچی قصہ یا بلوچی آزمانک ءِ تہ بنکی تپاوت چی آں کہ تو آں گندے؟ بچے ایشی ءِ سرا دو رنگ ءَ گپ بی، یکے چو ٹیچر ءِ پیم ءَ گپ جنگ بی اور یکے کسے یک نبشتہ کاری ءِ تو نبشتہ کاری ءِ بستار ءَ گپ جنگ بی۔ تو نبشتہ کاری ءِ بستار ءَ چونکہ یک برے و سوال اش کہ بلوچی آزمانک ءَ وتی سفر ءِ تہا وتی نام و سرنامہ ءِ ہمراہی ءَ انسانی ہما تجربت آورتگاں کہ آ چیخوف ءِ گورا استاں، ٹالسٹائی ءِ گورا استاں، یا مروچیں زمانگ ءَ کستے ما ارنسٹ ہیمنگوے ءَ بگرے تاکہ گارشیا یا لاطینی امریکہ ءِ فکشن ءَ بگرے۔ اچھا، تو کہ بندات کہ کنے قصہ یک انچیں چیزے کہ تو وانگ ءَ ئے ترا دوست بی۔ چنائیں قصہ بی، بلے آئی چہ پد تو دے قصہ وانے، دے قصہ چہ پد دے قصہ وانے، دے قصہ چہ پد ترا سما بی کہ دوئیں گوستگیں آ قصہ نہ اتاں۔ و سیمی ءَ چہ پد تو دیمتر روان کنے، ترا ادا سما بی، ادا ہوں قصہ نہ اتاں۔ پرچا کہ تننگا اگاں ما کسے چو پلانی ءِ پیما بگوشاں کہ بلوچی افسانہ زکی یک چاگردی ریئلزم ءِ درشان بوتا۔ پدا 90 ءَ چہ پد کسے ءَ کمو ماڈرن بیتا۔ اول سرا آئی ءَ را چاگردی زندگی ءَ، چو کہ رؤف راز گوشگا آیا کہ بلوچی فکشن ءِ تہا اولی دور ءَ تو شرابی، بے وفا و اسحاق ماری پوری ءَ یلا بکنے، گیشتریں مردماں افسانہ اے ہاترا نبشتہ نہ کتگ کہ آ تخلیق کنگ ءَ آیاں۔ انا، افسانہ اے ہاترا نبشتہ کتگ کہ آیان وتی میسج سر کنگی۔ اگاں بندر ءَ ہما زمانگ ءِ دراہیں مردمانی پیپراں کسے بوانئے، انچو کہ اولی فکشن ءِ سرا نبشتہ کسے کتگیں تاج بی بی ءِ پیپر بندات کسے بیتہ گورکی ءَ چہ، کہ گورکی افسانہ ءِ بارہ ءَ چی گوشی۔ نی گورکی ءِ کرا شارٹ اسٹوری، اگرچہ آئی ءِ تجربہ تو ہمینچو شاہگان ایں کہ اردو ءِ ترقی پسندانی کرا اے رنگ ءِ تب و میل نے، بلے بندر ءَ آ کہانی ءَ چہ لوٹی چی چی کار بگے۔ بلوچی اولی دور ءَ کہ مئے کرا فکشن کہ کئیت، آ اردو ءِ اثر ءَ لازم کسے کئیت، مردم نوشتہ کنن، اے زمانگ ءَ زبان شر نہ ایں۔ مثلاً شرابی ءِ زبان ایں، بے وفا ءِ زبان ایں۔ اور بلکہ شمارا دے یک نامے کسے گوشاں کہ اسلم نامیں مردکے، اسلم پسنوی کہ استیں، آئی ءَ مردم مرچی ذکر ءَ نہ کناں۔ بلوچی افسانہ ءِ توکا بالکل ما اگاں اولی نام بگر، رومانی افسانہ ءِ بندات چہ ہمائی ءَ بیتیں۔ و دومی ہم تاریخ ءَ را اے گپ ءَ سہی کسے بہ کہ اولی بلوچی فکشن ءِ توکا جنی آدمیں نبشتہ کار اوں کستیں پسنی ءِ مردم بیتہ، مئے اسماعیلی کٹم ءِ گوما آئی ءِ تعلق بیتہ، پل و کنٹگ۔ نی مطلب مانا اش کہ اول سرا کستیں مئے کرا اے کئے چہ اردو آیگ ءَ مئے کرا مردماں آورتہ۔ اول سرا آئی ءِ رنگ کسے رومانی عشق اور مہر محبت، اور عشق اور مہر محبت ءِ ہما لیول ایں کہ اے بی ایڈس اور اختر شیرانی ءَ دوئیں دیم پہ دیم کنئے۔ اے بی ایڈس ءِ کرا یک انچیں دنیائے تیار بیت کہ پدا واب گندگ لوٹی۔ شیرانی ءِ کرا یک انچیں دنیائے کہ اودا واب ءِ جند ہلاس بیت۔ نی رومانی ہم کسے وتی آ درجہ نہ، بس عشق اور مہر، پرچہ رومانٹزم ءِ بنیادی تصور اش کہ تو سر بگوزئے۔ مئے کرا کدی من نیستہ کہ مئے مردم لکھتہ کہ رومانٹزم ءِ معنی ایش کہ تو سر بگوزئے۔ سر گوزگ ءِ اے عمل ءَ تو کوا دیست کت کنئے؟ داستان ءِ تہا دیست کت کنئے۔ باز آسانی ءَ دیست کت کنئے۔ نی دومی ہمے رنگ کہ ما گوشگ ءَ اتیں، پدا ایشی ءَ چہ پد چونکہ مئے کرا دیمروی پسند یا کہ کراچی ءَ وانگ ءَ باں، تو ڈاکٹر نعمت اللہ گرچکی ءَ را بگرئے، شیر محمد مری ءَ را کسے بیائے، آئی ءِ جون ءَ بیائے، جڈو ءَ بیائے، گنوک ءَ بیائے۔ گنوک و چنائی ءَ بلوچ آئی ءَ را کسے انچیں پہکیں افسانہ کسے گوشاں، بلے آ وت وتی یک انٹرویو تہا گوشی کہ دومتا نامے۔ ما باز بر سرچ کتہ، اے دومتا بگندے ہندی زبان ءِ کسے افسانہ نگار بی کہ آئی ءِ خیال ءَ را زرتہ افسانہ لکھتہ، افسانہ لکھگ ءِ وہدا آ وتی کسے قبائلی جاگیرداری زندگی ءَ پیش دارگ لوٹی کہ اودا محبت یا مہر چچو اے سودا جنگ بیتے سدو ءِ گوما۔ اے مئے فکشن شروع بی کسے دیمروی پسندی ءِ گوما۔ دیمروی پسندی ءِ یک مزنیں عیبے ایش ایں کہ آ فکشن ءِ توکا لیب کنگ نہ زان۔ آ یک جنیں آدمی ءَ را ایوکا یک تھیوریکل بنیاد ءَ مارکسی نظریہ ءِ حساب ءَ را کہ آئی کرا دو کلاس ءَ، کہ جہل ءِ کلاس ءَ، یکے کسے برز ءِ کلاس ءَ۔ یکے ہمائیں کہ زوراکے، یکے ہمائیں کہ زوراکی سگگا ایں۔ پمشکا تو ہر ٹیم اگاں من نعمت اللہ گچکی ءَ واناں، برے برے من سما بی کہ مشک کہ تو بلکا را اگہ پیش دار، کہ بلکا پیش دار نا۔ پمشکا آ زمانگ ءَ افسانہ بیانیہ ءِ توکا مستریں عیب آئی پروپیگنڈا ءِ گیں۔ قصہ اسٹارٹ بی آئی توکا اے گوشگ بی کہ غلام حسین سکے غریبیں مردمے آ۔ بیانیہ کئی گیں؟ قصہ وانوکے نہ ایں، اشکنوکے گیں۔ قصہ گو اوشتاتا، آئرا معلوم ایں منی قصہ کئے گوش دارگ ءَ۔ بلے فکشن رائٹر دنیا توکا ہمینچو تنہا ایں، آئرا سما نی کہ ایشرا کئے وانی۔ پدا ایشی بارہ رد عمل کسے چی بیتے۔ نی مئے کرا کہ افسانہ اسٹارٹ کہ بی تو خیال کنے کہ اے زندگی آرا یک تجربہ ءَ، وتی مشاہدہ ءَ، محبتی آرا پیش دارگ ءِ بدلہ محبت ءِ بارہ ءَ قالبی پرنسپلے ٹہینتا و ہمائی را گوشگ لوٹی۔ بالکل تا کہ تو کستی بیائے نود ءِ زمانگ ءَ مئے افسانہ ءِ فکشن ءِ مستریں عیب ایش کہ وانوک ءِ حق ءَ جاں۔ افسانہ ءِ مزنیں خوبی ایش کہ وانوک فیصلہ بکن۔ تو بچار نہ تئی کرا اے رنگیں افسانہ بالکل نہیں کسے کہ انچیں جاگہے آسر بہ بی کہ ما بسوچاں کہ اے کریکٹر کوا شو۔ اگاں اے کریکٹر بیمار بیت، چہ رنگ ءَ بی مرت؟ یار اے نادراہی دیمترا چی سوچگ ءَ پرمائے؟ بلے تاکہ آخر ءَ لاسٹ ءَ، مثلاً دو مردم، بادینی صاحب دیم نشتہ، اس طرح ما باز لکھتا۔ گنی پرواز ہم 70 ءَ اسٹارٹ کن، بادینی صاحب ہم 72 ءَ کستے فکشن تہا پیدا کے۔ 72 ءَ کستے تو اے سما کنے کہ افسانہ ءَ را تخلیقی یک تہاری رنگ ءَ مردم جہد کن کہ نبشتہ بکن۔ اور اولی رند اے نہ کہ ما خارجی یا ڈنی زندمانی ءَ بیان مکنیں، نہ۔ ما اے بیان بکنیں، ما اے بھی منوک نہ کہ تو جنیں آدم ءَ را سارتر ءِ اصول ءِ مطابق بیان بکن۔ ما اے ہوں کسے منوک کسے نہ کہ تو زندگی ءَ را خامی ءِ حساب ءَ بیان بکن۔ پمشکا برے برے مئے مردم کسے گوشاں کہ اے یک افسانہ ءِ مزنیں خوبی ایشیں کہ ایش توکا فلسفہ وجودیت ءَ۔ گوشاں نہ، افسانہ ءِ خوبی ایشیں کہ اے توکا افسانہ آ یا نہیں۔ دومی رنگا ایز اے ٹیچر من ترا گوشاں، یکے وشے کہ اولی سر بیانیہ، باز سادہ بیانیہ، دومی دورا کسے اتکا، ایک تکنیک تجربت اتکا۔ تکنیک تجربت چونکہ مغرب آرا کہ وہدے کہ ہمینچو سائیکالوجی آرا دیمروی کت، نفسیات آرا دیمروی کستے کت، تو مختلف پین کستے مئے کرا تکنیک دیما اتکا۔ نوکتریں زمانگ ءَ کہ خاص طور پر ما فلیش بیک ءَ را بگرے، فلیش فارورڈ ءِ تکنیک ءِ تجربت بیتاں کہ اولی دور توکا کستے نیست اتاں۔ دومی ایش انت کہ خارجی زندگی ءِ پیش دارگ ءِ بدلہ انسان ءِ داخلہ ءَ را بیان کنگ ءِ جہدے کنگ بوت کہ چدو ساری نیست اتاں۔ سیمی کستے ایشا کہ افسانہ ءَ را جہد کنگ اے بوت کہ آئی ءَ شاعری ءَ گوں نزیک کنگ بی۔ پمشکہ اسلوب ءِ باز تجربت بی۔ چونکہ مئے کرا ردی ءَ باز مردم ہر چیز ءَ تکنیک سرپد بی۔ مثلاً ما وجودی افسانہ ءَ را وجودی تکنیک نہ گوشاں، وجودی اسلوب کستیں گوشاں۔ بلے مجموعی طور پر مرچی کازی کہ ما اوں سرپد نہ اتیں، مرچی ما سرپد ہوں بلوچی کرا سمبولک کہانی نے، بلوچی کرا کاملیں کسی سوریلسٹک کہانی نے۔ اگاں تجربت کنگ ءِ کسے ما گپا بوشاں، ہاں، تکنیک ءِ تجربت کستے بی کہ بیانیہ چہ خود کلامی ات، خود کلامی ءَ چہ سالیلوکوئی ات، سالیلوکوئی ءَ چہ کسے تئی کرا فلیش فارورڈ ات، فلیش بیک ات۔ بلے تننگا منی نگاہ ءَ اے افسانہ ہمودا اوشتاتگ کہ انسانی تجربت ءِ آ درشان نیاورتگے کہ من مثلاً گارشی ءِ ترا یک قصہ ءَ گوشاں۔ کہ یک ججے ءِ وکیلے ءِ کسے چکیں اور یک مردکے ڈنا نشتہ کسے آ قفس ءِ پنجرہ ءِ کسے اڈ کنگ ءَ۔ مثلاً بت بچہ بیانیہ توکا کدی نئے توکا نہ پتری نہ گوشے، یہ اچھا ہے، یہ برا ہے۔ وت نہ گوشے، تو بگوشے، تو لٹ ءَ بزیرے، آ کریکٹر رندا کسے بکپے۔ ات کہ پتارا گوشے کہ مردکا را یہ ہمیں ڈب کہ جوڑ کتا، ما چہ گرگ لوٹاں۔ کسانیں گپے، افسانہ نزیکاں ایں نا، آئی ءَ مزن کئے کن، آئی ءَ افسانہ نگار ایں مزن کن۔ آئی ءَ ہما پانات ءَ پیش دارگ لوٹی کہ زندگی ءَ کہ ما کسارا اے ڈول سما، آرٹ کار بھی ہمیش کہ آرٹ منا ہمائی ءَ را بوشی کہ آئی بارہ کدی منی وہم و گمان ءَ نہ بیتا۔ او آ چو رایا نہ، آ پوری منی تجربت ءِ تہا ادا اسٹور بی۔ اور باز ٹائما چہ پد نی کسے وتی درشان ءِ تہا گون کپیتیں۔ کئے پتارا گوشی کہ اے مردکا را اے ڈبے جوڑ کتا، ما ایشی را زیرگ لوٹاں۔ گوشی کہ تو گنوک ئے، منی کرا پیسہ نہیں، میں ڈبے واسطہ ترا پیسہ نہ دیاں۔ ہمے گپ نیاما بئیگا ایں کہ اناگہ یکے، ما چونکہ ٹیچر ہی ہیں بادینی صاحب نا، کلاسا بھی من چو وانے نا۔ تو یہ آواز لوٹی نا، تو اگر پروگرام کسے کنے کہ آواز تو کشت کت نہ کنے، آواز ساہگا پیش داشت کت نہ کنے، تو مردم باید سما بی گو کہ دروازگا توار کو۔ خیر، نی دروازگ ٹکے، دروازگ ٹکے تو وکیل صاحب دروازگا پچ کاں، بھئی شرے ڈب کستے گونے اوشتاتا۔ گوشی کہ تو یہ زرتہ دات کہ ما وتی چکا پیسہ نہ دیاں، منی چک ایشا نزیری۔ گوشی من یہ بہا کنگے واسطہ نیارتا۔ ایشی کہ من جوڑ کنگا بیتگا، اولی رندا من سمجھتا کسے اگہ چیزے قدرا زانگا آ تئی چک بیتا۔ من شے مفتا دئیگا آتکگاں۔ مطلب تئی کرا اے تجربہ ہم کستے نیستے کہ تو سیر رندا ایشی را گندے۔ تو تکنیک تجربہ نہ بوگے زیادہ گپ جو سمبولک تکنیک ہے۔ ایشی ءِ سبب تئی خیال ءَ چی؟ مئے آزمانکار یک ترسے ءِ آماچ ایں کہ وانوک مئے کرا اصل ءَ افسانہ نگار افسانہ ءَ گوں دیما نیتکا۔ مئے ادب ءِ توکا من باز بر سما بی کہ مردم اے نیت ءَ نیتکگ کہ انا آرٹ ادب نبشتہ کنگی ایں۔ بلکہ باز بر اے ہاترا اتکاں کہ اے نیست ایں، اے مارا کنگی۔ چو کدی نہ بی۔ منا کم سے کم یک چیزے گوں عشق بہ بی، محبت بہ بی، نی ما چیزے پیدا کت کت کناں، آ سوال ءِ جند نیست منی کرا۔ پدا دومی ایش انت کہ ما فکشن ءِ حوالہ منی اسٹڈی بہ بی، نگاہ بہ بی، ما چکدہ مردم ونتہ، کلاسک چچو مردم ونتہ، چچو وانگ ءَ۔ نی باز بر من اے گپ ءِ قائل نہ کہ تو یک اسٹوڈنٹ ءَ را ہیل بدے کسے پلاٹ چی، تھیم چی، آئی تو بو چیخوف ءَ کسے وان، ارنسٹ ہیمنگوے ءَ وان، صادق ہدایت ءَ کسے بوان، ابراہیم گلستان ءَ کسے تو بوان۔ نی تئی کرا ہما مردمے منی وتی جست ءِ تجربت ءِ توکا اتکگاں کہ یک فکشن رائٹرے آئی ءَ را سئے ناول لکھتا۔ ٹھیک ہے کہ بادینی صاحب ءَ بلوچی ءِ ناول نگار نہ ونتگاں، بلے بالازاک کسے آئی ءَ را ونتا، گارشیا مارکیز کسے آئی ءَ ونتا اور پوری وجودی سارتر ءَ برے کامیو ءَ را ونتگاں۔ نی آئی ءَ را من جست کسے کنگ ءَ آں کہ تو بلوچی ءَ را سئے ناول نبشتہ کتہ، تو نازک ونتہ؟ گوشی اناں۔ گڑا چی پیداک بی؟ اے کار ءَ ہما کسے کن کہ آئی سما بی کہ منی عشق مزن ایں نا۔ تئی عشق اگہ کسانیں جنکے و بچکے جتا بئیگ و زہر ورگ ءِ گوما ہلاس بی، تو مزنیں واب دیست کت نہ کنئے، تو آئی ءِ مزنیں تجربہ ہوں دیما اتک کت نہ کنئے۔ بادینی صاحب، تو خاص ردانک ءِ فکشن ءِ مردم ئے۔ دو سے جاگہاں دیوان ءَ تو ہمے گپ جتگ کہ ورنا بایدیں فکشن ءِ نیمگ ءَ بیاہاں۔ شاعر ملک انت۔ تئی ہیال ءَ شاعری ءَ مئے بلوچی فکشن ءَ یا کسہی لبزانک ءَ را تاوان داتگ؟ اے آر داد، اے گپ ءَ ساری منی ذہن ءِ توکا بازیں چیز اتک کہ من گوشت مرچی من گپ جنین اور باز اوپنلی گپ جنین، بلے اے آر داد ءِ گپانی اور رؤف راز ءِ گپانی اشکنگ ءَ پد ما خیال کنیں کہ گوں ما گوشگ ءِ واسطہ ہچ چیزے پشت نہ کپت۔ لیکن اے آر داد ءِ گپانی تہا یک راستی و یک حقیقتے است اور ما گوں آئی ءَ اتفاق کنین اور گوں آئی ءَ ہمراہی ءَ ہمراہداری کنین کہ مخلوق ءِ واسطہ شوقیہ افسانہ نوشتہ کنت اور شوقیہ تخلیق کار بوگ لوٹ۔ لیکن منی خیال ءَ تخلیق کار اور تخلیق کنگ اور نوشتہ کنگ یک ایگزسٹینشل تجربہ گے۔ اے صرف اے خاطر ءَ ما کم از کم وتی تجربہ ہمے بیان کنین کہ ما اے خاطر ءَ نوشتہ نہ کنین کہ منا کسے بوانی، یا ما اے خاطر ءَ ہم نوشتہ نہ کنین کہ ما منی پبلسٹی بہ بی۔ ما اے خاطر ءَ نوشتہ کنین کہ ما زانگ لوٹاں کہ دنیا را چے پیما من بیان بکنیں۔ وقتے کہ من دنیا را بیان کنگ لوٹیں تو منی کرا گوں من لفظ انت۔ اور آ لفظ کہ استیں، حرف کہ استیں، درا پرشتگیں لفظ انت، پرشتگیں لفظ انت۔ آیانی توکا یک سولیڈیٹی ہے، یک ٹھوس فن نیست ہے۔ لیکن گوں من چوائس دگہ چے پش کپتہ بغیر اچیشی کہ منی زبان ہرچی پیمائیں یا منی ایکسپریشن ءِ ذریعہ ما سوائے منی حرف و لوزانی دگہ ذریعہ گوں من نیست ہے، تو ما کاغد قلم ءَ زورین ءُ وتی ہما لیوڈ ایکسپیرینسز آناں کہ شمنی سرا شو گوستگ انت، من ہمایاں درا پدا اینیمیٹ کنین، درا زندگ کنین، یک نوکیں روح، یک نوکیں ساہ دیں۔ یک گپے۔ دومی گپ ایش انت کہ لٹریچر کہ استیں نا، یک باز سیریس معاملہ ہے و باز سنجیدگیں معاملہ ہے۔ لٹریچر ءِ بارہ تو منا یک پولیٹیکل مردم ءِ ڈولا یک پولیٹیکل جلسے ءِ توکا لوٹے اور گوشے کہ بادینی صاحب زندہ باد، کہ آ بلوچی ءِ تہ نوشتہ کنگ ءَ انت، نوں بادینی صاحب ءَ چہ خواست انت کہ آ بئیت و اسٹیج ءِ سرا وتی درشانی ءَ بکنت لٹریچر ءِ۔ منا اے چیز ہچ دوست نہ بی۔ ما ہمے خاطر ءَ چوشیں کراؤڈ آناں اوائڈ کنیں۔ من نہ لوٹاں کہ ما لٹریچر ءَ پالیٹکس ءِ، چوکہ اے آر داد صاحب گوشگ ات کہ پروپیگنڈا ءَ جوڑ بکنیں۔ منا پدا سخت توریت وقتے کہ من پولیٹیشنزانی لٹریری ٹیسٹ ءَ چاریں، یعنی خواہش مندی ءَ چاریں کہ آ یک نیمگ ءَ پولیٹیشن ءُ دومی نیمگ ءَ آ رائٹر ہم بوگ لوٹاں۔ آ رائٹر پمیشا بوگ لوٹاں کہ آ وتی پولیٹیکل آئیڈیالوجی ءَ یا وتی پولیٹیکل تھاٹ ءَ دیما برگ لوٹاں۔ لیکن منی جندے وتی تجربہ ءِ توکا اس وائس ورسا ایں۔ ادا باز مردم نشتگ انت، they don't speak Balochi, but few of them are, how many of you are well versed with Balochi? How many you know Balochi? All of you know Balochi? Okay. نوں منی گپ ایش انت، گڑا بلوچی ءَ گپ جنگی کپی۔ نوں ما کہ وقتے کہ تخلیق کاری ءِ شوق منا بوتا، ما ہمے لوٹتا کہ من سٹرکچر جوڑ بکنیں۔ لٹریچر ءِ اولی کار سٹرکچر جوڑ کنگ ایں۔ نوں سٹرکچر ءِ مطلب چی ایں؟ سٹرکچر ءِ مطلب ہما شکل ایں یا ہما ادراک ایں کہ آ موجود نہ ایں، لیکن تو آئرا کریئیٹ کنے۔ اور تو آئرا اے خاطر کریئیٹ کنگ لوٹے کہ اے گوں ریئلٹی ءَ گو کہ بیس کنت، but it is not real. است چارگ ءَ۔ منا ادا بازیں مثال یاد کائیت، من نہ لوٹاں کہ ما سلمان رشدی ءَ کوٹ بکنیں یا دگہ کسے را، لیکن اگر تو اے درائیں مزنیں مردمانی فکشن ءَ بوان ئے، ایشی توکا آنچیں اسٹرکچر کریئیٹ کرتہ تصوراتی انت کہ ناممکن انت چیزاں۔ سرریئلزم یا میجک اور ریئلٹی ءِ مکس اپ کنگ ءِ مطلب اسٹرکچر ءِ ہما قالب ءَ جوڑ کنگ کہ تاکہ آئی توکا تو وتی ہما تھاٹس اور آئیڈیاز ءَ بیان بکنے۔ اور ما اے ڈولا اگر 115 ناول لکھتہ، ما اے درانی توکا ہمے کوشش کرتہ کہ ما نوکیں اسٹرکچر پیدا بکنیں۔ حالانکہ مئے بلوچ زند، بلوچی زند وتی 500 ہزار سالیں راجی زند ءَ چہ در نیاتکا۔ جلال خان رند ءِ اور شے مرید و ہانی ءِ، گوہرام اور بیبرگ ءِ اور ملک دینار و دگہ بازیں مئے بامردانی ءِ ہیروزانی قصہ آناں، ریفرنسز آناں گوما نوکیں انوویٹو تھاٹ نیست، اسٹرکچر نیست۔ ما ریپیٹڈلی، چو کہ تو گوشگ ءَ ات ئے، ما ہما اسٹرکچر آناں پدا ریپیٹڈلی گوشاناں، گوشاناں، گوشاناں۔ آئی توکا ٹیکنیک ہمارا، آئی تہ تخلیق مارا نظر نیات، تکنیک ہم نظر نیات، تکنیک ہم کونے اور تخلیق ہم ریپیٹڈ ہے۔ نو ما اے گوشگاں کہ بلوچی ءِ شاعری ایشی باز گیشتر ڈومینیٹ کرتا اور بلوچی نثر ءَ ما چے بگوشیں، شاعر ادا درا نشتگ انت، ناراض مباں کہ بلوچ شاعر بلوچ نثر ءَ باز نقصان داتا۔ اور یہ خاطر نقصان داتا کہ بلوچی نثر ءِ توکا کموکیں ترا کار لوٹی، ترا محنت لوٹی، ترا محنت طلبیں کارے۔ شاعری ورنائیں بچک 25 سال عمر ءَ بگرتن، 32 سال، 35 سال عمر ءَ شاعری کا پدا دلا چہ بارتی۔ افسانہ 40 ءِ توکا پدا خیال کیت کہ من یک ناول ہم نوشتہ بکنیں، پدا یک ناول ہم نوشتہ کن۔ اور پدا گڑا تورا ایر جست بکن، گوشی منا گوں لبزانک ءَ دلچسپی نیست۔ پرچے فضولیں چیزے، یہ ایشی توکا زر نیست، ایشی توکا نام نیست، ایشی توکا۔ اے ڈولیں تخلیق کاری، اب تخلیق کاری منا اے خاطر ءَ پسند نہیں کہ من دنیا ءِ لٹریچر ءَ ونتا اور من زانگ لوٹاں کہ دنیا ءِ لٹریچر ءِ توکا اگر یک لٹریچر گریٹ بوتا، اے خاطر ءَ بوتا کہ آئی توکا وتی سماج ءِ اگر ضرورت، گزر و لوٹ شما گوشگ ءَ ات، آیانا بیان کرتا، لیکن آ وتی انر سیلف ءَ ہم بیان کرتا۔ بچار زی من گپ جنگ ءَ اتوں رضا ربانی صاحب ءِ دیوان ءِ توکا، آئی افسانانی سرا من گپ جنگ ءَ اتوں، من گوشتوں بچار ربانی صاحب، تئی افسانہ آناں منا پروگریسو رائٹرز موومنٹ ءِ یا ایسوسی ایشن ءِ، سجاد زہیر زی تحریک ءِ 1934-35 ءِ، ہما یا روچ یاد کاینت کہ آیانی توکا مارکسسٹ ریئلزم ءِ سرا، چو کہ اے آر داد گوشگ ءَ، افسانہ نوشتہ کنگ بوتگ انت۔ تو مارکسسٹ ریئلزم ءِ مطلب ایش ات کہ تو دنیا ءِ توکا کلاسز آنی اونچ نیچ ءَ برز و جالیاں تو بیان بکن اور تئی افسانہ پابند بکن کہ بلک کہ استے کلاس لیس سوسائٹی ءِ وکٹم ءِ۔ تئی گپ راست ایں۔ نو اے کلاس لیس سوسائٹی ءِ ریفلیکشن ءِ خاطر ءَ تو نوشتہ کرتا اور تئی درا بلوچ مردم کہ وانتگ انت اودا 50s 60s ءِ تہ کراچی ءَ، آ چہ پروگریسو رائٹرز موومنٹ ءَ چہ متاثر بوتا اور نوشتہ ہم کرتا، سجاد زہیر ءِ پیما، کرشن چندر ءِ پیما اور ابراہیم جلیس ءِ پیما ہما ڈولا نوشتہ کرتا۔ تا مرچی روچا ما چو کہ گندگا باز نوجوانان افسانہ ما وانگا ہوں کہ آیان یک انچیں کلاسانی ختم کنگ ءِ یک انچیں جذبگے آوانی دل ءِ توکا مان انت کہ آ ہمے کلاس سوسائٹی ءَ۔ من گوشگاں کہ یا گڑا تو پالیٹکس بکن، کلاس لیس سوسائٹی ءَ ختم بکن، لیکن اگر تو لٹریچر کریئیٹ کنگ لوٹے نا، گڑا تو میری ءَ برج ءَ درا بکن، نوشتہ بکن۔ میری ءِ برج ءَ تو ونتگ ئے، یا دہشت ءَ تو نوشتہ بکن، یا مرچی باندا اے آر داد صاحب من نوشتہ کنگ ءَ، من بہشت و دوزہ نوشتہ کرتہ، من برزخ ءَ نوشتہ کنگ ءَ، و من محشر ہلاس کرتا و من آخر زمانہ ہم ہلاس کرتا۔ وائے، وائے؟ بچار، منا ہچ دوست نہ بی کہ بلوچ ٹریڈیشنلسٹ بہ بی، بلوچ روایت پسند بہ بی، بلوچ کہانی شاعری منا دوست انت، کہانی منا دوست نہ بلوچ ءِ۔ ما ایز اے رائٹر، منی کوشش ہمے انت، جہد ہمیش انت کہ من بلوچی رائٹر ءَ، بلوچی رائٹنگ یا بلوچی افسانہ، بقول اینجلز ءَ کہ آئی پاد برزا ات، سر جال ات۔ نوں من کوشش کنیں کہ من پدا آئی پادانا جال بکنیں و سر برزا بکنیں۔ اے باز مشکلیں کارے، شمئے نوجوانانی تعاون ءَ۔ بچار، ما اے آر داد ءِ نسل ءَ چہ برز مردمانی خاطرا افسانہ و ناول نوشتہ نہ کنیں۔ 35 ٹو 40 ایئرز ءَ من نوشتہ کنیں۔ پیریں کپوت لاہو نہ بیت، آنی واسطہ من نوشتہ نہ۔ وجہ ایش انت کہ منی گپ ءَ یک 25 سالیں نوجوان سمجھت کنت، منا، من مردمانی ناما نگیں پدا ناراض باں، ما آئی واسطہ تو نوشتہ کنگا نو۔ من اگر آئی واسطہ نوشتہ بکنیں، گڑا ما چے نوشتہ بکنیں؟ منی خیال ءَ من بلوچی افسانہ، اے منی ارادہ ایں، پک ارادہ ایں۔ بلوچی افسانہ من ری ڈیفائن کنگ لوٹاں۔ من ایشی را ٹائمانی توکا بار و بانگ کنگ نہ لوٹاں۔ ایشی ءَ ٹائم و اسپیس ءَ چہ برز بیگ لوٹاں۔ تو آ ایشی کہ فکشن رائٹر، شاعر، وہدے کہ وتی تخلیق ءِ حوالہ ءَ کسے گپ جاں، آئی باز کم جوازت پش کپی۔ آئی تخلیق آئی وتی جواب ایں۔ یعنی ما باندا چی بی، پونشی کسے چی بی، زی چی بیتا۔ واقعی منیر بادینی ءَ را ہمینچو نبشتہ کتا، ترا یات بی کہ یک دورے کہ ما تو گپا اتیں کہ تو اسٹیج سرا اوشتاتے، تو گو کہ ما بالزاک ءِ پیما نبشتہ کنگا، ما گو نا بادینی صاحب۔ بالزاک ءِ ہر کریکٹر ءَ را پیسہ ءِ شوہاز ایں۔ و تئی کہ ہچ کریکٹر ءَ پیسہ ءِ شوہاز نہ، بیدے وتی وجود ءِ شناخت ءَ۔ یعنی اچو کہ شاعر کسے گوشی کہ ما ادا چی گوشتا یا ما چی گوشگا۔ مروچی کسے پوسٹ اسٹرکچرازم، تئی اگا شاہکار شاعری ءَ را چاری، تو اودا گپ جے کہ اے گپانا منیر بادینی کنگا یا کریکٹر کنگا انت یا زبان کنگا انت۔ منی ہیالا کستیں تو نبشتہ کار آئی را وتی اظہار کتا ہمائی تہا، مثلا یک گپے، پاکر حسین نامیں اردو ءِ باز اہمیں نقاد ءَ کم کار کتگ البیر کامیو ءِ سرا۔ فرانسیسی زبان تو کتے کار آئی ءَ۔ آ گوشی کہ کامیو ءِ سرا ہما کہ نقاد ءَ کہ کار کہ کتا، ما ای گوما شتگاں دوچار کپتگاں، مشتا کہ ما وجہ ایشی ءَ کہ استیں بیگانہ ءَ درآمد ءَ رجانک کنگ لوٹاں و تو مئے سرا گپ جنگ لوٹاں۔ اے گنوک بیتا اے وہدی۔ کامیو سرا ہمینچو کار کتے گنوک بیتا۔ اگہ بلوچے بیتے و 12 گھنٹہ چاہ وارینتے ہمینچو بکواسے کو۔ گوشتے کہ صاحب ما ہمینچو کار کتا درا اے کتابانی تہا منی کرا دے ٹائم نیست، خدا حافظ۔ مطلب معنی شئی کہ آرٹسٹ کار، فنکار کار، اور دومی دے گپی تئی میں جواب دیگ لوٹا، چونکہ شاعری اور فکشن دو جتائیں پوئٹکس آں۔ دوئینانی پوئٹکس ای نہیں کہ شاعری کنگ لوٹی یا نہ لوٹی، شاعر باں۔ شاعر یا کوئی ہوتا ہے یا نہیں ہوتا۔ محبوب قزاں ءِ باز مشہوریں شعرے۔ زور نہ بی۔ یا فکشن رائٹر کسے بیتے کہ ما فکشن لکھاں، اے وہ یک ارمانے۔ تو آئی کرا زندگی ہمے ڈول ہستیں کہ آ فکشن توکا بیتے۔ چو نوشکی ءَ را بگے کارانا ہزاراں انچیں پیر مرد در کے آیانی کرا ہمینچو قصہ ہستاں، بلے کرا آیانی کرا آرٹسٹیں اے مردم نیست کہ ایشرا فکشن بکاں۔ ما وتی تجربتاں اگر بیان بکنیں، ما کدی مردم گریت ہم، کدی مردم کندیت۔ کندی جی ہو۔ ما لہتے روچ پیش یک قصہ نوشتہ کنگا اتوں، بغیر شہ مبالغہ آمیزی ءَ، ما گوشیں کہ ما انچو کندان لگتوں، کندگا لگتوں، ما انچو گلگلگ کندگ منی درات کہ من نوشتہ کنگا اتوں، ما کندان اتوں۔ آئی کندگ ءِ مطلب چی ات کہ یک مزنیں مردمے، خان آف کلات ءِ کریکٹر ءِ، اور لارڈ ماؤنٹ بیٹن سیبی دربار آئے گئے۔ خان آئی استقبال ءَ کنگ ءَ انت۔ تو آئی ءِ جنین پامیلا ریل ءِ بوگی ءَ چہ جال کپنت تو آئی ءَ پاپی کچکے گون انت۔ واہ۔ خان ترسیت کہ کچک بلا مگی۔ یعنی ایشی معنی تو اے پیش داشتہ کہ بلوچ چو بزدلاں؟ اے باندا و باز مزنیں سوالے کسی بیتے کہ تو اے پیش دار لوٹے کہ اے بلوچ کہ ہمیں ہمشہ نیاما رستہ مزن بیتا کہ انگریز کچک دیستگی ایشی ترستا۔ من کہ سار صاحب، جی ہو۔ آ شیروانی پوشتا، نواب سردار درا موجود ایں، آئی سیکرٹری آف اسٹیٹ موجود ایں۔ بلے اگہ انگریزی ءَ ترجمہ کنگ بہ بی، اے ناول آ تو ہمیں سما کستے کنے کہ مثلا سوال اش کہ تو اگہ اورماڑہ ءِ پشدر ءَ کسے نبشتہ کنگ ءَ، یک مردمے کسے آبدستی ءَ اے لالٹین گوں روگ ءَ۔ اے لالٹین و آبدست سلسلہ و انگو بھی ہستے نا؟ آنی دیگہ پہ تو حملہ اودا کتا۔ ٹھیک ہے؟ نی، اچھا۔ نی مطلب مانا شی کہ یک فکشنی توکا، انچو کہ تئی بہشت و دوزہ ایں۔ بہشت و دوزہ توکا ہچ کریکٹر وتی تاریخی حساب ریئل نہ ایں۔ اگر ریئل بہ بی تو ناول نہ بی۔ ناول نہ بی۔ تاریخ رکھا ہے وانی۔ من ترا تاریخ اسٹوڈنٹ بوانی کہ معلومات کنگی کان چنچو سال زندگ بیتا، مشوک مشتگے نہ مشتگے۔ ناول توکا ترا رو ایک ایگزیکٹلی۔ من اے گپا بیان کرگا تو نو آ شیروانی ءِ، آئی ءِ تاج ءَ کوہ نور ءِ ٹکرے جنوکیں، کوہ نور مشہور ایں۔ ایشی ءِ باز پشدر ءَ باز ایشی ءِ باز خوبصورت story, it's one of my best novels, but maybe I can't print it. لیکن انکا خوبصورت حد ءَ چہ زیادہ۔ نو آ سیبی دربار آئے گئے اور آ شیروانی پوشتا اور ترا پرفیوم مرفیوم جتا اور آئی ءِ کم کہ قد ہم کسانیں و لاپ مزنیں۔ آ گوں گورنر ءَ اوشتاتن و آئے گئے۔ اچانک آئی پامیلا گندی کہ کچک کہ آ ترسیت کہ منا گٹ مگی۔ تو this is how the writing. پدا دومی کہ ما فضل صاحب پروگرام ءَ کسے کنگے ہما دیما بارتی، بلے دے گنجائش کسانی پیدا کہ تئی نوشکی پشدرا ساہیوال ءَ چہ آؤکیں ہما استانی ٹیچر، اے کہ وہدے کہ کئے اولی سرا کہ تو خیال کنے کہ یک دیہات ءِ کلگ ءِ مردمے نی مئے کرا شریں الگدار کستے نے، بزار مسالہ بھی نے، پرچا کہ اے دیگ ءِ توکا ہرچی کہ پچگا ایں۔ نوشکی ءَ من کلے پچگ کسے گوشاں، چاہ بھی پچگ بھی۔ چاہ بھی پچگ بھی۔ اچھا، نی مطلب مانا ایش ایں، اے چک ہمے استانی ءِ لوگ دپا چو بوشارو کنانا بوچنانا رواں کہ ایشانا سما بی کہ چدو ساری اے رنگیں ورگ ءِ بوئے سما مارا نہ بیتا۔ یکے تئی فکشن توکا منا یکے اے سما بیتا کہ تو وتی عہدارا چو غیر شائستہ، غیر مہذب پیش دارگا ئے۔ باز برا اگاں تو مرچی اے نوکتریں پاناتے ما ایسرا گپ نہ جتا کدی۔ جی ہو۔ ما سار صاحب، بادینی صاحب پدا گپ جاں، چو کہ بی بی گڑا اے شپ کسے روچ ما واجہ گپ نہ کٹاں۔ دا سب گوں تو جست اشیں کہ معنویت ترا زیکیں آزمانک تہا گیشتر گندگ کہ مرچی۔ اے جست ءَ من ترا پمک ہاتر کنگا ہاں کہ مئے نیمگا یک پرسپشنے ہمیشی مرچاں کہ مرچی مئے بلوچی آزمانک وتی زمینی جیڑہ و جاوراں چہ بیگانگ ایں۔ تئی خیال ءَ بلوچی بچار آزمانک کسے چنائی دنیا ءِ تاریخ ءِ تہا دو رنگ ءَ نبشتہ کنگ کسے بیتے۔ یکے ءَ ما کسے واقعاتی کسے آزمانک گوشیں، یکے ءَ را ما کسے تخیلاتی گوشیں۔ تخیلاتی مغرب دنیا بورکیس ءَ بگر تاکہ فرانز کافکا دوئیں تخیلاتی آزمانک نویس مشہور اَنت۔ اور واقعات پشدر ایشی کہ چیزے کہ ساری است بیتا و منا اثر کسے کتگی و ما ایرا فکشن تہا کسے آرگ کوشش کناں۔ بلوچی آرا بالکل چندے انچیں افسانہ کسے ہستیں کہ یک رائٹر، مثلاً منی گوما باز بر انچو بیتا دریگ پچ بیت تہا، آئی اگہ من ٹائٹل بھی داتا یا ترا کہ یک انچیں لوگے بیتا کہ آئی توکا مردم کس نہ بیتا۔ اے دریگ کسے من دیتا، من سما کسے کتا کہ من یک ٹائمے لوگا بیتگاں و من اے لوگ مردماں پجا کاراں۔ اور اے منی سبب کسے بیتا کہ من ہمے قصہ ہارا کسے نبشتہ کسے کتا۔ واقعاتی پشدر ءِ قصہ ہارا ما آرامی سرا کسے مانا دات کت کنیں۔ بلے تخیلاتی پشدر ءِ گا کسے ما دات کت نہ کنیں۔ مثلاً میٹامارفوسس سرا مرچی بھی گپ بوگا ایں، بلکہ یک نقادی ءَ باز بہترین گپے جتا کہ اے بگندے اے وڑی ایونٹے پیش نیاتکا، بلکہ لوگ ءِ مردم واب گندگا ایں اے ڈول۔ منی ہیال ءَ اے کہ گدارک ءِ بارہ ءَ، اے طویل مختصر افسانہ ءِ بارہ ءَ آئی ءَ گا، اے بہتر تریں گپ۔ خیالی بنیاد ءَ، تخیلات ءِ بنیاد ءَ ما یک چیزے کسے ٹہیناں کہ ما یہ فکشن تو کاراں، اے رنگیں افسانہ چو یک دو ء ابلاغ نہ باں۔ اشانی، جی ہو، اشانی چو آ حساب ء رسانک نہ بیتیں۔ اے ہاترا نہ بیت کہ اے باز برا خیال ء را تخیل ء ڈائریکٹ بیان کت نہ کناں تاکہ تمثیلی و ایلیگوری یا باز برا استعاراتی رنگ تو نیارے۔ وہدے کہ استعاراتی رنگ کسے آئی تو کسے کہتے ہیں تو اے سئے چار رندا وانگ کپی۔ مئے وانوک کہ آ کہ یک برے کسے گا یک چیزے دستا مئے آئی را یلا داں۔ آئی را اے محنت کسے بہ بی کہ دو سئے رندا بوانیت۔ مثال ہبرا باز برا یک سوالے باز برا اے دیما کسے کہتے ہیں کہ علامتی افسانہ آ گوشن کہ علامت ٹیکنیک نہ ایں۔ علامت بالکل ٹیکنیک نہ ایں۔ علامت تو بیانیہ تہا ہم نبشتہ کت کنے۔ ٹھیک ہے، اسٹریم آف کانشسنس بالکل ٹیکنیک ہے، بلے علامت ٹیکنیک نہ ایں۔ بلے برئی برئی یک مردمے کہ زندگی یک تجربتے آئی کرا ہمے رنگا اتکا، اگاں آئی را سادہ بیان بکن، آ وتی معنویت ء را نہ گے، معنویت ء نہ گے تو آ لاچار بی، بادینی صاحب تئی نیمگ کہتے۔ لاچار بی کسے استعارتی رنگ کسے کہتے، باز برا وانوکارا کسے مانا نہ داں، بلے کم کہ تو آئی گوں وپسے پاد بیائے بنندے تخلیق نہ تو سرپد بے کہ اے قبرستان بنیادی طور پر چی یے قبرستان؟ معنویت اور معنیت ء درگیجگ ء شوہاز کنگ رائٹر ء کار نہ ایں، ریڈر ء کار ایں۔ ما ترا کافکا ء مثال ء دئیں۔ کافکا ء توکا ہچ معنیت نیست۔ کافکا ء کیسل ء تو بوان ئے، امریکہ ء تو بوان ئے، ٹرائل ء تو بوان ئے۔ ایشان ما وانتگ، ناول بار بار ما وانیں ایشان۔ آ قلعہ سرا سر بیگ لوٹی، قلعہ سر نہ بی۔ آ امریکہ نہ دیستہ، جال کپی، گلیانی تہ گردگا ایں، نزانت کہ کجا بروت۔ ٹرائل ء دپا نشتہ، گیٹ چوکیدار پچ کنگا نہ ایں گیٹ ء۔ نزانت کہ من پراسیکیوٹر اوں، جج اوں، اکیوزڈ اوں۔ اچھا۔ بلے بادینی صاحب، اے گپ تی دپ شاد بانا، اے معنویت تئی کرا، دی کیسل توکا، دی ٹرائل توکا۔ اے معنویت تمائی کرا نیستی کہ آ زندگی اے معاملہ زانگا نے۔ دی کیسل تا ایک کریکٹر کہ داخل بی، ایشی را ڈیوٹی دیگ بیتا زمینی معاہدہ کاری ہے۔ اور آ زانگا نہ ایں، اے بنیاد طور پر سمبل ہے کہ وجودی حوالے کائنات منی جاگہ کجام ہے۔ ایگزیکٹلی، مطلب ایش کہ معنویت ایش کہ یہ سینس توکا من گوشگا ہوں کہ کافکا را خدائے تلاش نیست ہے، آ گوشی انسکروٹنیبل فورسز ہیں، جی ہاں۔ ان نون فورسز ترا ڈومینیٹ کنگا۔ یہ کائنات گلیکسی سسٹم، یہ درائیں کائنات کہ جوڑ بوتا، ایشی ء کئے چلائینگا انت؟ خدا چلائینگا انت، خدا کجا ہے؟ جی۔ Philosophical question. تو ہما طاقت ء ڈیفائن کرت نہ کنے اور آ ترا ڈومینیٹ کنگ ء۔ جی۔ آ ترا ڈومینیٹ کنگ ء، تو نہ زانے کہ من چیا پہ ڈومینیٹ بوگا ہوں، why I suffer, why I feel hurt, why I am humiliate. کدی منی گوما کسے چی بی، چرنگا بی، اگاں یہ دوئیں ناول بنیاد طور پر کافکا ء معاملہ ہمیشے۔ پرچہ کہ آئی تو اگر زندمان ء را کسے چارے، آئی بچار آئی کرا ایبسرڈیٹی یا بے معنویت ء سلسلہ یا ماڈرنزم ء خاص طور پر، پرچہ تئی ما ہمے گپ ء بنیاد ء کنگ ء اتاں کہ مانا اے نہ، فکشن ء مانا نہ، فکشن ء مانا بالکل رائٹر ء کرا موجود ایں۔ شاعری ء دگہ مانا اے۔ شاعری توکا غالب ء را اے مضمون کہ استے بیان کتا، آئی ء کرا یک خیالی تصور بیتا۔ بلے چونکہ فکشن ء تہا لفظ کسی فکسڈ بی، جاگہ اوشتی۔ پوئٹری تہا لفظ کستے وتی ٹائم و اسپیس ء چہ آزاد بی۔ منیر بادینی ء کجام کسے کریکٹر ایں کہ دو جملہ ء چہ پد زانگ نہ بی کہ بیگاہ ء سفر کنگ ء یا سہب ء؟ بلے عطا شاد ء ہچ شاعری ء توکا زانگ نہ بگیں گپ سہب ء بیگ ء یا بیگاہ ء بیگ ء و ٹائم کجام ایں۔ نی اے بنیاد ء مطابق فکشن ء تہا مانا ایوک ء وانوک ء نہ ایں۔ فکشن توکا، ہاں، شاعری ء مانا ہر وانوک ء گے، آ وتی حساب ء کشیت۔ پرچا آ تعین نہ ایں، آ فکس نہ ایں۔ اے بنیاد ء مطابق اگاں تو کسے ماڈرن فکشن ء زیرے، البرٹ کامیو ء زیرے، رشین فکشن ء تو ہر ہما کریکٹر آخر ٹالسٹائی ایں، آئی ء را کسے بزیرے، آ برے برے انچیں جاگہ ء کسے کئے اوشتیت کہ تو ترا نی وت غور کنگ کپی کہ مئے کریکٹر ء بارہ چی بوشاں، کواش ہو۔ That's right. جی۔ دو امپورٹنٹ چیزانی تو گوشتے، یکے تو بچار البرٹ کامو ءِ بے معنویت ءِ، ایگزسٹینشلسٹک بے معنیت یا ابسرڈٹی ءِ کانسپٹ ءِ۔ آئی توکا اگر تو بچارے ڈیپلی تو یک معنی ہستے نا، آ اے خاطرا نہ گوشی کہ دنیا ابسرڈ، معنی نیست تو ایشی ءَ خودکشی بکن۔ ڈاکٹر صاحب، بلوچی آزمانک زیکیں بہ بی یا مرچی، اودا زالبولانی بہر مارا سک کم گندگا کیت۔ 70 سال گوزگا بعد ہم بلوچی فکشن یا شاعری، خیر فکشن، زالبول واسطہ یک ٹیبو سبجیکٹ زانگ بی۔ ایشی سبب تئی ہیالا چی؟ افسانہ ءِ توکا یقیناً جنینانی کسے بہر کم ایں۔ تو اگر جنینانی گپ ءَ، من گوشوں مردینانی بہر بھی کم ایں۔ پرچہ یک ایشیں کہ ما کرا جنی آدمانی پرسپشن کہ ما ذہن ءَ داشتا کہ لوگا در مئے، آ مرو موانی۔ تو ایشی واسطہ کسے لکھگ ءِ واسطہ ظاہر ہے وانندہ بوگ ضروری ایں۔ و پدا مئے لٹریسی ریٹ کسے خاص کر جنی آدمانی سکا کم ایں۔ و ما پدا نشتگیں قبائلی سوسائٹی یا کہ اودا کسے جنی آدمارا ما کسے ہچ وڑیں کسے ویلیو نہ دیاں۔ و ایون ما آئی ءَ کسے نہ وانیناں، وانگ و ڈنا دراگ آئی واسطہ شجر ممنوع ایں۔ تو اے صورتحال ما سرپد باں کہ فکشن یا کسے آئی ءَ تو رائٹر بوگ یا آئی ءَ شاعر بوگ تو توقع دارے کہ شاعر بہ بی، آ بوت کت نہ کاں۔ آئی ءَ بازیں کسے جیڑہ و جنجال کسے ہستاں۔ پہ دومی گپ ایش انت کہ مئے کرا تنی وھدی سوسائٹی ءِ توکا ما کہ معاشرہ نشتگاں، مئے کرا شاعر و ادیب مرچی بھی گنوک گوشگ باں، مرچی بھی آناں آ ریسپیکٹ و آ مقام کہ دیگی ما نہ داتا۔ وھدے کہ آ گنوک گوشگ بی گڑا کسے ظاہر انت کہ مردم وتی مردین چوکاں کسے نیلاں اے نیمگا آگا تو جنین آدم تو وتی جگہ۔ تو اے واسطہ کہ ما یک قبائلی سوسائٹی ءَ نشتگیں، تو اے واسطہ قبائلیت جب تک ختم نہ بی، مئے جنین آدم کسے اے نیمگا کسے قبائلی تو گپ جنگا ہے، مئے نیمگا مکران ءَ و ٹرائبل ہائرارکی و نیست۔ اودا ما فکشن نگار جنینی ہم پیدا کت نہ کتا۔ نہ، مکران ءَ من اے گپ ءَ سرپد نہ باں کہ قبائلیت نے۔ ہستیں جنینانی حوالہ آنی کسے رائے ہیں یا پرسپشن ہیں، تو ہمیشیں باقی بلوچستان ءَ کسے ہستیں۔ بلے اودا کسے کمو شکل مٹتا۔ اودا کسے سردار نواب شکل ءَ نیستیں، کسے اودا میر شکل ءَ ہستیں، اودا متبر شکل ءَ ہستیں یا دگہ شکل ءَ موجود ہیں۔ تو اودا بھی آئی ءِ جنی آدم ءِ بارہ کسے پرسپشن ہمیشیں، آ انگت ءَ کسے دراگ نیلی۔ تو کسے مرچی کو کہ رنگا کم و باز کسے درتکگا، بلے کسے 10، 15 سال ساری تر تو بچار کسے ترا اے چیز ہچ گندگا نہ کہ جنی آدم کسے اودا درتکگا یا کسے وانگ ءِ نیمگا شتگا۔ تو آناں کسے زندگی ءِ باقی معاملاتاں کسے بہر داتا۔ تو لبزاں کو تو گنتر کسے اودا یک ہرابیں چیزے زانگ بیت تنی وھدی۔ چوناہا و جنینانی جیڑہ ءِ سرا باز آزمانک نبشتہ کنگ بوتا۔ صبا دشتیاری خاص کر جنین نفسیات ءَ مئے فکشن ءِ ہسٹری ءِ تہا سرپدتریں مردم ایں۔ بلے فیمیل سینسیبلٹی ءِ کہ ما گپ ءَ جناں، آ چہ جنین فکشن نگار ءَ چی کہ ما اے زانگ لوٹاں کہ یک زالبولے کہ فکشن نبشتہ کن تو ما آئی ءِ فکشن ءَ چہ اے درگیت کناں کہ آ وتی جیڑہ و جنجال ءَ وت چنچو سرپد ایں۔ نہ، اے گپا کسے ہچ شک نہیں، کسے اگر جنی آدمے وت بلکھی تو آئی وتی جیڑہ و جنجالاں کسے شرتر سرپد بی، بہ نسبت کسے مردینے۔ مطلب صبا دشتیاری ءَ کسے لکھتا تو آئی کسے جنینانی مسئلہ و پدا صبا دشتیاری سبب بھی معاملہ بوتا کہ آئی زیادہ تر کسے کراچی ءَ و کراچی ءَ پدا لیاری ءِ جنی آدمانا کسے بھی فوکس کتا، پورے بلوچستان ءَ یا کسے دگہ علاقہانی نہ کتا۔ اگاں جنی آدم بیاں تو یقیناً آ وتی کسے مسئلہ کسے شرتر بیان کت کناں۔ داد صاحب، چونکہ مئے بنگپ جنرلی بلوچی آزمانک ءِ سرا بادینی صاحب ءَ آئی ءَ را پدا کمو ترینت، مئے موسم ءَ را چینج کو وتی جند ءِ فکشن نیمگا۔ نوں من تئی جند ءِ بابت ءَ یک دو سوال کناں کہ تئی کسہاں کہ وانے مارا یک آئیڈینٹٹی کرائسس گندگا کہ ایشی پشدر ءَ گوادر ءِ ڈیموگرافک تبدیلی ہم است، یک ترسی تگر گندگ کہ نامحرمانی شہر بہ بی کہ اودا ترا وتی گار بوگ ءِ ترسیں تئی یا کہ بزیں ساہگے ءَ اودا ہم یک بلاہیں تبدیلی ءِ ترسی کہ تئی کریکٹر لوگ ءَ چہ تچی در کے روت، آ اے ترس ءَ آ فیس کت نہ کن یا حالاتانا تچی ترو سرنڈر کن۔ منی کرا منی ہیالا افسانہ تو مردم گار باں لازم، بلے نہ تچاں، بلکیں زندگ بئیگ ءِ کہ استیں ہمودا نشتگاں، جہد کسے کناں، چہ رنگا زندگی کناں۔ اور دومی گپ کسے ایش انت کہ منا گوں فکشن نبشتہ کنگ کدی پیسلہ ءِ حساب ءَ کدی نہ بیتا، بید ءِ حسن سول ءَ را۔ حسن سول اور کسے دریا دیما پیداکیں یک دو افسانہ توکا ما کوشش کتگا کہ کسہ ای کسے داستانی اسلوب ءَ را ما فکشن ءِ تہا بیاراں کہ بلوچی ءَ منی ہیالا من کدی نئیستا۔ اے دگہ مردم ءِ کرا۔ یکے حسن سول و خاص طور پر اے دگہ کہ دریا دیما پیداکیں، آئی توکا یک دو افسانہ کسے ہستاں۔ افسانہ منی گوما چو نظم ءِ پیمیں کہ استیں چیزے بیتا۔ پمشکہ کہ من کہ بچہ، من کہ یک چیزے کہ دوست کہ استے بی، ما چیزے چون وت چون تجربہ یے گوزاں، تو من بھی دومی آرٹ ءَ را بھی ہمے ڈول کہ استے پسند کناں۔ منی کرا افسانہ کہ استے چو باقاعدہ اے وڑیں چیزے نہ بیتگ کہ من ایشی ءَ را لکھاں و ایشی ءَ چہ پد کہ استے چی تبدیلی کہ استے کئیت اور گوادر ءِ دریا و زر و ایشی ءَ چہ پد۔ ہاں، من ءَ چو کوہنیں کوہنیں یات بیتگاں، پیرک یاد اتکا۔ مثال طور پر آئی ءِ زر ءِ گوما مہر کہ استے بیتا، تیاب ءَ کہ استے شتا، پدا اتکا وتی پاد کہ استے ہمیدا ششتگاں۔ من اے خیال تے کہ اے پیرک ءِ ریکاں پرچا کہ استے لوگ ءَ کاری مئیگا۔ ایشاں ہمودا چیا کہ استے صاف کہ استے نہ کنت۔ اے منی واسطہ قصہ ءِ سبب کہ استے بیتگاں۔ و من کہ وہدے کہ آئی را جیڑتا دو سئے روچ ءَ قصہ منی ذہن ءَ تیار بیتا و من آئی ءَ لبزانی صورت ءَ نبشتہ کتا۔ پمشکا آیانی کرا ترا معنی ءِ سلسلہ باز گندگ کئے اور افسانہ استعارہ ءِ صورت ءَ اختیار کاں۔ استعارہ ءِ صورت ءَ اے ہاترا اختیار کہ استے کاں کہ تو آئی ءَ را ڈکشنری ءِ توکا ہمے کیفیت ءَ را پٹ تو کت نہ کنے تاکہ ہمے ٹیکسٹ ءِ جند ءَ کہ استے نہ وانے۔ باقی ما سرپد باں کہ منا کہ چو نبشتہ کنگ لوٹی تو آ رنگ ما وتا ٹائم و وقت کہ استے دات کت نہ کت، اے منی ہمے وانوک بیتگاں کہ یک دو افسانانی توسیپ ءَ را کہ استے کننت۔ بلے فکشن منی ذہن توکا نبشتہ کنگ ءِ وہدا اے نہ بیتگ کہ ما ایشرا نبشتہ کہ استے کناں، اے تبدیلی کئے یا نیست، بلکہ اے منا بے واب کتی کہ اے دریگ کہ پچے منا یات بی کہ زمانگے ما داں لیب کہ استے کتا۔ اے وڑیں چیزانا منا قصہ گوشگا پرماتا۔ یا راہ ءِ سرا کہ استے ما روگا بیتگاں، یک پیرزالے کہ نندوک بیتا، منا باز برا خیال اتکا کہ اے پیرزال یک زمانگے ایشر چونیں، چونیں ایشی لوگی توکا زندگی کتا۔ یا اولی مردین کئے بیتا ایشی گوما اے گپ جتا۔ منا اے وڑیں چیز مدام منا آزمانک نبشتہ کنگا پر، منا اے نہ پرماتگی چو اے دگہ مئے آزمانک نبشتہ کہ من اے پیش داراں کہ اے بلک کہ استے گوریچا چون بزگیں، ایشی کمبل پرچا نیستے۔ منا بلکہ اے کہ استے وش بیتا کہ اے بلک ءِ پشتا کہ زندگی کتا یا اے پیرمرد ءِ پشتا زندگی کتا، آ زندگی چون بیتا۔ ما ہمائی ءَ را پدا کہ استے وتی لبزانی صورت ءَ کہ استے بیان بکناں۔ مئے پروگرام ءِ وہد آسر ءِ نیمگ ءَ روگا انت، ما فلور ءَ اوپن کناں، کسی ءَ جستی است؟ میرا سوال بادینی صاحب سے ہے، جب اے آر داد کے بات کے بعد انہوں نے کہا کہ جب آپ کلاس بیس سوسائٹی چاہتے ہیں یا ایسا کچھ معاملہ ہے تو آپ جو ہے وہ پولیٹکس یا جو ہے نا کوئی اور راستہ اختیار کریں، لٹریچر میں اس کی جگہ نہیں ہے۔ میرے خیال میں اے آر داد صاحب نے جن لوگوں کی مثالیں دی، ان کو پڑھنا کافی ہمیں جو ہے نا یہ کافی ہے کہ آپ سیاست کو کسی صورت بھی لٹریچر سے الگ نہیں کر سکتے۔ یعنی جو امریکن لٹریچر کی انہوں نے بات کی، ایڈوارڈو گیلیانو ایک اچھے خاصے نام ہیں۔ ان کی ایک کتاب ہے اوپن وینز آف لیٹن امریکہ۔ وہ کتاب ایسے سمجھو کہ وہاں کے جو لیفٹ ہے ان کے لیے بائبل کی حیثیت رکھتا ہے۔ وہ کتاب شروع ہوتے ہی وہ ایڈوارڈو گیلیانو صاحب یہ لکھتے ہیں کہ لکھاری کتنے قسم کے ہوتے ہیں۔ تو وہ کچھ لوگ ہیں اپنے لیے لکھتے ہیں، کچھ لوگ ہیں جو دوسروں کے لیے لکھتے ہیں۔ تو میرا سوال آپ سے ہے کہ آپ پولیٹکس کو لٹریچر سے الگ کیسے کرتے؟ اور میں اے آر داد ءَ سوال کنن کہ آ اے شعر ءَ، اے سوال ءَ چون گندنت؟ میرا اپنا یہ خیال ہے، میری اپنی تربیت جو ہوئی ہے اس اسٹوڈنٹشپ کے زمانے میں، وہ لیفٹ کی پالیٹکس سے ہوئی ہے۔ اور میں پروگریسو رائٹرز موومنٹ سے بہت امپریس رہا ہوں۔ اور آلموسٹ اپنے یونیورسٹی ڈیز میں، جو آپ کی طرح میں ینگ ہوتا تھا، تو پنجاب یونیورسٹی نیو کیمپس میں میں اکثر لیفٹ کا لٹریچر پڑھتا تھا، ابھی بھی پڑھتا ہوں۔ میرا جو ایک مجھ میں جو ایک ڈراسٹک چینج آئی لٹریچر کے بارے میں، وہ چینج اس طرح سے آئی کہ جب میں نے پڑھنا شروع کیا تو مجھے سڈنلی ایک دن یہ خیال آیا کہ لٹریچر میں فلاسفی تو ہو سکتا ہے، لٹریچر میں سیاست بھی ہے، لٹریچر کے اندر ریلیجن کو بھی ڈسکس کیا جا سکتا ہے، لٹریچر میں سائنس کے اوپر بھی بات ہو سکتی ہے، لیکن لٹریچر رہتا لٹریچر ہے۔ اگر میں پولیٹیشن ہوں سپوز، تو مجھے پولیٹکس پہ لکھنا چاہیے سیپریٹلی۔ اگر میں فلاسفر ہوں تو پیور فلاسفی کے اوپر جانا چاہیے۔ اگر میں سائنٹسٹ ہوں تو مجھے لیبارٹری پہ جانا چاہیے۔ لیکن چونکہ میں لٹریچر کریئیٹ کر رہا ہوں، میں لکھنا چاہتا ہوں، تو میں ایک خاص پولیٹیکل تھاٹ کو ایک سسٹمز فلاسفی، ہم اسٹوڈنٹ ہوتے تھے، ہم سسٹمز فلاسفی پڑھتے تھے۔ سسٹمز فلاسفی کا مطلب یہ کہ پائتھاگورین سے لے کر اسپائنوزا تک، اور اسپائنوزا سے لے کر لاک تک، ہیوم تک، برکلے تک، ان کی سب فلاسفی میں نے یوتھ میں پڑھی ہے۔ ابھی تک مجھے وہ لیکچرز یاد ہیں۔ وہ سسٹمز فلاسفی کریٹ کرتے تھے۔ مثلاً اسپائنوزا نے خدا کا تصور بنایا ہے، اس کے نزدیک خدا کا جو تصور ہے، وہ انٹلیکچوئل لو آف گاڈ کی صورت میں اس کو دیکھتا ہے۔ God is a rational self, I am God and God is in man. یہ وحدت الوجود کا نظریہ ہے، وحدت الشہود کا نظریہ، بہت سارے نظریات، بہت ساری باتیں۔ To cut the long story short, یہ وہ سسٹم، میں ایگزسٹینشلسٹ رائٹرز کو جب میں نے پڑھا، اسپیشلی البرٹ کامو کو، البرٹ کامو نے مجھے بہت ہی متاثر کیا ہے۔ To be very frank and honest with you, I still get my inspiration from Albert Camus. Albert Camus is not liked by Sartre and his other colleagues on the issue of Aljazair or Algerian war. Albert Camus سے کسی نے پوچھا کہ وہ جو فرینچ انوسنٹ لوگوں کو بھی قتل کرتے تھے ایف ایل این اے والے، جب وہ قتل کر رہے تو Albert Camus was from Algiers، اس کا والد واز اے برٹشر اور ماں تھی اس کی فرینچ تھی، but they were settled in Algiers, so they were settlers. And the Algerian Arabs, they used to kill the settlers. تو کامو کہتا تھا کہ انوسنٹ لوگوں کو اپنی آئیڈیالوجی کی خاطر نہیں مارنا چاہیے۔ اس کو کسی نے پوچھا کہ what you will choose between your ideology and your mother? And he said, I will choose my mother. So ideology is not important for him. Now this sentence or this thought brought a drastic change in my own thinking till date. Now I look at literature beyond the systems philosophy, beyond the systems philosophy, and I feel that if literature has to be a literature in the real sense of the word, that it must depict the human situation, not, yes, any situation is a human situation, religious situation is a human situation, philosophical situation is a human situation. We are all living in human situations, you, me, and all the rest. How you describe it in literature, that is the purpose of literature, and I believe that literature should not be propagated. Literature should be read, should be read and you should be inspired. It conveys no meaning, it conveys no money, it conveys no status, it conveys no power. When I write, I feel powerful. The moment I leave my writings, I become powerless. Now, writing for me is a power of the powerless. Václav Havel was the president of Czech Republic, the last when the revolution came in 90s. He has written very good letters to his wife, Olga, Letters to Olga. You read that book. So he says, I'm opposing a system, communism, and we are all human beings. We are fighting for our freedom. So literature gives you freedom. It is liberating. Literature is nothing, no ideology, no system of thought, no religion, no science. It is liberating in the sense when you see the world through words, you feel free. سکی وشیں دمانے کہ داد صاحب، بادینی صاحب اور رؤف راز صاحب یکیں دیوان ءَ نشتگاں، چوشیں خوبصورتیں گپ بوگ ءَ ایں۔ ما کہ جاگے وانگ ءَ اتاں کہ ناگمان ءَ گوشتگ کہ اردو آزمانک کہ نوک بندات بی آئی توکا چوشیں بازیں نام ہستیں، بلے یک منٹوے پیداک ایں۔ و منٹو روچے مروچی مئے امیجنیشن و کانشسنس توکا انچو زندگیں کہ ہر جگہ چیزے بی ما گوشاں مرچی اگہ منٹو بوتی چو غالب ءِ وڑ وڑ چی گوشتگ اتی۔ مئے کرا ردانک کہ گپ بی، ما گوشاں کہ مئے کرا مردم پیدا نہ بوتا۔ داد صاحب چوناہا جست تئی گوما ایں، جی، جی۔ بلے بادینی صاحب ءِ سرا ایں۔ مئے کرا اے گوشاں کہ حالانکہ آزمانک ءِ سرا ایں گپ و دیوان، بلے ٹولسٹوئے کہ گپ بو، موسٹلی منی ہیال ءَ ناولانی۔ کستیں، ناگمان ہم نکلے ایک مثالے داتا، یہ جی ہو۔ گوشگ ءِ مقصد یہ بیتا کہ اے درجہ کہ اردو ادب ءِ توکا منٹو صاحب ئیگ ایں، اے درجہ ءِ حساب ءَ ہم مئے کرا ریئلزم اے حساب ءَ ہم نیتکا۔ جی۔ بلے سوال اش انت کہ منٹو صاحب وت چچو مزنیں افسانہ نگارے، اردو ادب ءِ مزنیں افسانہ نگارے، بلے کجام قصہ آنی بنیاد ءَ؟ آئی ءِ درائیں قصہ کسے شاہکار نہ، آئی ءِ وتی لاپ، آئی ءِ دارو ءِ مسئلہ، اے زندگی ءِ ہاترا برے برے ایدگرانی آزمانک آئی را شر کتگاں و بہا کتگاں، ہمے پیسہ زرتا۔ آئی زند مثلاً مسٹر حمیدانی آزمانکے نہ۔ ٹھیک ہے، خالی شلوار ءِ ما ناما گراں، بو ءِ ناما کسے گراں، ٹوبا ٹیک سنگھ ءِ ناما کسے گراں، ٹنڈا گوشت ءِ ناما کسے گراں کہ آئی شاہکاران توکا۔ اور دومی ضروری کسے نہ کہ ہر آزمانک نویس کسے منٹو صاحب پیما آزمانک بھی لکھے۔ بلے سر، منی جست دگرے۔ ای نا، ہاؤ۔ بلوچ نی چو نہ۔ بلوچ کرا نی منٹو صاحب کسے پش نہ کپتا۔ وجہ اش کہ منٹو صاحب ءِ گپ بھی ہمے کرا اے اتکا کہ تنیگا ما افسانہ اے سرپد بیتیں کہ افسانہ نگار یک انچیں کہ آئرا جاڑو ءِ گونے موسما چیزاں صاف بکن و بیاری مئے دیما پیش بکنتے۔ مثلاً اے سنگت ءِ گپ بھی سیاست ءِ سرا کسے آئیگا، یکے وشے کہ زندگی آرا ما ایوکا چی سرپد بئیں۔ گارشیا مارکیز کستیں، آئی ءَ صحافت تاککارے ہوں کستیں بیتا، جرنلسٹے ہوں کستیں بوتا۔ اور زندگی مستریں کسے ڈکٹیٹرانی گوما، آمرانی گوما یہ نزدیکی و سنگتی ہوں کستیں بیتا۔ بلے وہدے کہ آ پنکار کہ زندگی ءَ بیان کنگا بیتا، آ اودا ازمکارے بیتا۔ اودا آرٹسٹ کسے بیتا، آئی را اے ہنر ءَ ایز اے ازم کسے زرتا پیش کتا۔ مئے کرا مستریں گپ اش کہ ما زندگی ءَ را سکے کسانیں چیزے سرپد بئیں۔ بس ایوکا یک جنگے کسے بوگا ایں، مردم کسے مرگا ایں، ما ایشی ءَ بیان بکناں۔ بلے من گوشاں ہمے مرگ ءِ تہا، ہمے جنگ ءِ تہا یک مردمے تنہائی ءَ ایوک بی، آ چی سما کنگا ایں؟ اے چیا نہ فکشن تہا؟ یا آئی ءَ ایدگہ مسئلہ نیست، جنس ءِ مسئلہ انسانی زندگی ءَ نے، آئی روحانیت ءِ مسئلہ کسے نیست کہ ما ادب ءَ را ایوکا یک کسے پوسٹر ءِ یک چیزے، کوام فکشن ءِ۔ نی حتیٰ کہ ٹالسٹائی را بچارے، ٹالسٹائی درائیں فکشن ءِ تہا مردین آدم ءِ، جنین آدم ءِ شکا چہ ابید ہچ چیز نے۔ آ اسمبلی ہال ءِ تہا نشتہ میدان کہ بگندے وائنن والا کسے منی جنین ءِ گوما لب کنگا بہ بی۔ دوستوفسکی کرا انسان ءِ داخلی بیماریاں، تو ایڈیٹ ءَ را نگاہ کسے بچار، پرنس مشکن ءَ نگاہ کن بچار۔ بچار ہر مردم ءَ را کسی یک یک سوالے آرتا، آئرا شریں رائٹر کدی اے نوشتہ کہ ادا چی بئیگا ایں یا چو کنے چو بی، آئرا نوشتہ کہ اے جنگ ءِ ساعت ءَ اے مردکا مرتہ، ایشی جنین کہ مرچی ایوک بی، اے چی سما کا؟ پرچا آرٹ زندگی ہستیں ایر پیش نداری۔ ما واننے چیا گڑا آئی ءَ را؟ ما واننے ہمے ہاترا بقول ماریو برگاس ءَ گا کہ ما آ زندگی تمنا کتا انچوش کہ پورا نہ بیتا و اے ناول توکا پورا بئیگ ءَ۔ پمشکہ ادے ہیرو مارا دوست بی، قصہ مارا دوست بیتیں و ما آئی ءَ را پسند کنیں۔ سر، جست منی ایش کہ مئے کرا، ما انگتا تک گوشاں کہ مئے کرا مزنیں آرٹسٹ، مزنیں نوشتہ کار جوڑ نہ بوتہ۔ ما بادینی صاحب کہ وانی، بلکہ منی جندے نزوری ایں، امیجنیشن ایں، بلے ما اوران پامکا کہ وانی، ملان کنڈیرا کہ وانی، یک مستریں ادیبے، منا بازیں رنگا بادینی صاحب ہستیں کہ ہمانی چہرگا جاں۔ او مئے کرا من نزانی چچو مردما ہستیں کہ بہشت و دوزہ وانتا، جیمڑی روکپت وانتا۔ من ترا ہمے جست کنگ لوٹاں کہ بادینی صاحب بلوچی لٹریچر توکا کجام ہستیں کہ مرچی دور کجام حد ءَ اوشتاتگ کہ بچار، تو جی، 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 جی۔ تو دو سوال ہوار کتن، ناگمان ءِ منٹو صاحب ءِ ما پمشکا من گوں بگندے سر، ای ہما تسلسل ہم برے برے ماسٹر کسی شاگرد وار نہ دئی، معلومی گپ اشے نا، ببخش۔ نی، ای گپ بنیاد ءَ کسے کائیں، بچار یک گپ اشے کہ ما گپ جنگے، فکشن ءِ گپ جنگے۔ بلوچی ادب ءَ را فکشن ءِ روایت کسے کدی شروع بی؟ اوران پامک کہ ترکی زبان توکا ای اولی مستریں مسئلہ اشی کہ اے مردم کہ وہدے کہ انگریزی ءَ ترجمہ کنگ بی، و بلائیں جنگے بیتا کہ ای اوران پامک ءِ کمال نہ بیتا، ای آئی مترجم ءِ کمال بیتا کہ ایشی را نوبل پرائز رستا۔ یا تو وہدے کہ نجیب محفوظ ءَ چارے گڑا عرب فکشن ءِ روایت ٹریڈیشن بھی ترا سما بہ بی۔ بلوچی فکشن ءِ روایت کسے 51 ءَ بندات بوگ ءَ۔ آئی بنیاد ناول توکا کہ ما وہدے کہ کائیں، ما گوشاں کہ بادینی صاحب ءَ فکشن تہا باز چیز داتا۔ بادینی صاحب ءَ فکشن تہا انسان ءِ ایلینیشن ءِ، انسان ءِ تنہائی ءِ، انسان ءِ ایوکی ءِ، دومی اشی کہ اے زندمان چون گوازینگ بی، اے زندمان ءَ اے رنگ ءَ چارگ بی، اے درائیں معاملات آئی ءَ را آرتگاں۔ بلے بنیادی حیثیت فکشن ءِ ازم کستے زبان ئیگے۔ فکشن رائٹر ءَ کہ انچو شاعر ءَ بھی زبان ہمینچو باز زانگ، ما نہ زانیں۔ اور فکشن رائٹر ءَ بھی آئی مستریں، بچار آک کا دریا ءِ توکا اردو ءِ اہمیں نقاد ءَ لکھتا کہ آئی مزنیں خرابی اشیں کہ آ جاگہ ءَ کہ آئی ءَ را کہ اے گوشگی کہ اے دیوال چدو ساری پشت ءَ چون بیتا، ادا شاعری کنگ بندات کا۔ آ اے گپ ءَ اے ہاترا جنگی کہ آئی ءِ کرا اردو ادب ءَ را فکشن ءِ زبان ءِ نثر ءِ یک ٹریڈیشن ءِ یک روایت موجود ایں۔ بادینی صاحب ءَ را ما بلوچی فکشن ءِ روایت ءِ بنیاد ءَ اے سفر تاکہ آ ہستی تہائیوں نہ بی۔ مزنیں آرٹسٹ ءِ خوبی ایشی کہ آ سفر کن رو، آئی ءَ چہ پد ورجینا وولف کستیں آئی ءَ را وتا پریس بیتا۔ اودا لکھانی حساب ءَ ڈائجسٹ ءِ ناول کستیں چاپ بہ اہمیت۔ آئی کتاب چچو تعداد ءَ چاپ بیتگا، 500 ءَ چہ گیش چاپ نہ بیتگا۔ مثلاً مشین و آئی لوگا بیتا۔ مزنیں درجہ ءِ، مزنیں اہمیتے ہستیں۔ او آئی اہمیت ءِ بارہ ءَ، آئی مرگا چہ پد، آئی روگا چہ پد، حالانکہ آئی روایت موجود، بلے ما وتی فکشن روایت نہ زاناں کہ منی افسانہ ناول ءَ را کوان کوان روایت کسے آرتگاں۔ ما شاعری بارہ وتی روایت ءَ زاناں، ما وتی کہ فکشن روایت ءَ نہ زاناں کہ منی کرا تنی گیشگ ءِ یاترا نہ کہ سفر کنگ ءِ۔ افسانہ فکشن سفر کاں دیما کسے روتیں، ایشی چہ پد ایدگہ مردم کسے کانت، پرچہ اے گونڈیں سفر ءَ مئے کرا ہر مردم ءَ را شیر محمد مری ءَ سئے آزمانک لکھتا، صورت خان مری ءَ را سئے آزمانک لکھتا، ایش تو کہ روایت تو پیداک نہ بی نا۔ ہاں، غنی پرواز مئے کرا یک مردمے بیتا کہ آئی را باز افسانہ لکھتا، منیر بادینی ءَ باز، عبداللہ جان جمالدینی ءَ دو آزمانک کسے لکھتا۔ درا افسانہ نگار گوشتا۔ امان اللہ بالکل افسانہ لکھتا۔ او بلوچی ادب بدقسمتی تننگا ہی افسانہ نگار گوشی۔ بالکل ہی افسانہ لکھتا۔ آئی وجہ یہ بیتا کہ آئی را شاعرانہ اسلوبا انشائی اندازہ سارتر سرا ہوں کسے لکھتا و فرانس تاریخ سرا ہوں لکھتا۔ تئی کرا تاکہ مکمل کاملیں ادبی ٹریڈیشن فکشن ایک روایت ایر نبی، بادینی صاحبا را ما تعین کت نہ کنیں۔ داد صاحب، شی کہ مئے گیشتر کہ زکی رائٹر بوتگاں، آ وتی سفر پیتکا۔ تو سفر پیچگ ءِ وجہ چونکہ تو ناگمان ءِ مثال داتگا، اگاں من بیال نہ، ناگمان من کل ہمے وتی مضمون ءِ تہا گوشی کہ بلوچی آزمانک 50 سال ءَ رند۔ ٹھیک ہے؟ کہ اودا شما منٹو پیدا کت نہ کتا۔ وھدے کہ کل داد صاحب ءِ تکر کہ روایت نیست، تئی کسے لکھوک، اولی افسانہ کہ لکھتا، حسن تاج ہے نا؟ حسن تاج ءِ کسے افسانہ آ بھی آئی یکے نے، ٹھیک ہے؟ عبدالغفور ءِ بھی یکے نے، نثار احمد ءِ بھی یکے نے، انور شاہ قحطانی ءِ منی خیال شاید دو افسانہ۔ تو ایشی ءَ چہ رند کہ مئے کرا نام ءَ کہتے ہیں، یہ باز شریں لہتیں افسانہ لکھتا، آ کسے مراد ساحر ہیں۔ آ بھی ہپت ہشت افسانہ کسے دیما نہ رو۔ پدا چاہیے چہ رند کسے نسیم دشتی کہتے ہیں۔ نسیم دشتی بھی ہمے سبق کسے وتی سفر ءَ پیچی۔ تو وھدے کہ تکر روایت نہ بیں، گڑا تکر مردم پیدا نہ بیں۔ یعنی یک مردمے کہ مسلسل لکھگا بہ بی، مسلسل کسے افسانہ را کسے ٹائم بداں۔ پدا بقول داد صاحب ءَ کسے مئے کرا مردم کسے ٹائم پاس ءِ واسطہ لکھا نا۔ یا آئی ءَ را کسے افسانہ ءَ را افسانہ نہ سمجھی نہ لکھی۔ تو ای وڑی صورتحال ہے کہ مئے کرا ہستیں، ادا کسے منٹو یا کرشن چندر پیداک بو سک گرانے۔ مئے پروگرام ءِ وھد پاس آسر بوت اور 6 بجا اورنج ہال ءَ کلوزنگ سیریمنی بوگا ایں۔ منتوار شمئے درستانی۔ میں دعوت دینا چاہوں گا جناب خار احمد بلوچ صاحب کو، چیئرپرسن ڈپارٹمنٹ آف ماس کمیونیکیشن، کہ وہ آئیں اور ہمارے معزز مہمانوں میں شیلڈز تقسیم کریں۔